أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈنكى باشلىماقچى بولغان دەرسىمىز ئاللاھ جەللە ۋە ئەلانىڭكى فەزلى، ئېھسانى، ئىنايىتى بىلەن كەلگەن يېرىمىز ئەششەكلۇ ۋەدداربۇ دېگەن كېلىپ توختاپ قالغانتۇق. مۇشۇ كەلگەن يېرىمىزنىڭ ئۆزىنى داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللاھ. مۇسەننىپ دەيدۇ، الشكل والضرب بالنسبة للقياس الاقتراني دەيدۇ. شەكل ۋە دارب قىياس ئىقتىرانىغا نىسبەتەن. قىياس ئىستىسنائىي، قىياس ئىقتىرانىي. ئۇنى يۇقىرىدا دەپ ئۆتكەنتۇق. مۇشۇ قىياس ئىقتىرانىيغا نىسبەتەن شەكىل دېگەن قايسى، دارب دېگەن قايسى؟ بۇنى تۆۋەندە تونۇشتۇرىمىز دەيدۇ. قال صاحب السلم: الشكل عند هؤلاء الناس يطلق عن قضيتي قياس من غير أن تعتبر الأسوار، إذ ذاك بالضرب له يشار، وللمقدمات أشكال فقط أربعة بحسب الحد الوسط. ساھىبى سۇللەم دېدىكى، شەكىل دېگەن بۇ مەنتىقشۇناسلارنىڭ قارىشىدا ئىشلىتىلىدۇ بۇ شەكىلنى قىياسنىڭ ئىككى قەزىيىسىدىن ئىبارەت بولغان نەرسىگە قوللىنىدۇ. شەكىل دېگەن گەپنىڭ ئۆزى قىياسنىڭ ئىككى قەزىيەسى، سۇغرا ۋە كۇبرادىن ئىبارەت. مۇشۇ قىياسنىڭ ئىككى قەزىيەسىدىن بىرىككەن نەرسىنىڭ ئۆزىگىچۇ ئۇنى شەكىل دەپ ئاتىلىدۇ دەيدۇ. لېكىن بىر شەرت، ئۇنىڭدا سۈرنى قاتارغا ئالماستىن. ئەگەر سۈر قاتارغا ئېلىنغاندا دارب بولىدۇ، سۈرنى ئېتىبارغا ئېلىشتىن بۇرۇن ئۇ نېمە بولىدۇ؟ شەكىل ھالىتىدە تۇرۇپ تۇرىدۇ. سۈر قاتارغا ئېلىنغاندىن كېيىن دارب بولىدۇ. إذ ذاك، من غير أن تعتبر الأسوار دېگەن شۇ سۈرلەرنى قاتارغا ئالماستىن. قىياسنىڭكى ئىككى قەزىيىسىنىڭ ئۆزىلا شۇنىڭغا ياكى ئىتلاق قىلىنغان، ئاشۇنىڭغا ئىشلىتىلغان نەرسىنىڭ ئۆزى شەكىل بولماقچى ئىكەن. چۈنكى ئاش سۈرلەر بىلەن ئىشارەت قىلىنىدۇ. ئۇ نېمىگە؟ ئۇ قىياسقا ئاش سۈر بىلەن، زەرب بىلەن ئىشارەت قىلىنىدۇ دەيدۇ. چۈنكى ئىشارەت قىلىنىدۇ ئاش قىياسقا، چۈنكى ئاش سۈرلەر ئىشارەت قىلىنىدۇ، ئۇ قىياسقا دارب بىلەن ئىشارەت قىلىنىدۇ. سۈر بار يەردە ئۇنى دارب دېيىلىدۇ، سۈر بولمىغان يەردىچۇ، سۈرسىز ئۇنى شەكىل دېيىلىدۇ دەيدۇ. وللمقدمات أشكال فقط. ھەم مۇقەددىماتلار ئۈچۈن بىر قانچە شەكىللەر بار بەس. أربعة بحسب الحد الوسط. مۇقەددىمات ئۈچۈن، يەنى تۆت شەكىللەر بار پەقەت دېمەكچىدە بۇنىڭدىن. بۇ مەۋسۇپ بىلەن سۈپەتنىڭ ئارىلىقىنى زۆرۈرىيەت شېئىرنىڭ جەھىتىدىن پەقەت دېگەن بىر كەلىمە بىلەن بۇنىڭ پاسىل قىلىنىپ كېتىپ قاپتۇ، بۇ زۆرۈرىيەت شېئىرنىڭ جەھىتىدىن. مۇقەددىمات ئۈچۈن پەقەتلا تۆت شەكلى بار. ھەددىل ئەۋسەتنىڭكى ھېسابى بىلەن. ھەددىل ئەۋسەت ياكى سۇغرادىن مەھمۇل بولدى، كۇبرادىن مەۋزۇ بولدى، ياكى ئىككىلىسى مەھمۇل بولدى، شەكىل سانىيدىن بولسا. ياكى ئىككىلىسى مەۋزۇ بولدى، شەكىل سالىسى بولغان بولسا. ياكى سۇغرادا مەۋزۇ، كۇبرادا مەھمۇل بولدى، شەكىل ئەۋۋەلنىڭ ئەكسى بولغان بولسا. دېگەنگە ئوخشاش، مۇشۇ شەكىل ھەددىل ئەۋسەتنىڭ ھېسابى بىلەن مۇشۇ زادى، مۇشۇ قىياستا نەدە كەلگەن؟ قىياستىن قايسىدا كەلگەن دېگەن مۇشۇ ھەددىل ئەۋسەت ھېسابى بىلەن ئاشۇنىڭغا نەزەر قىلغان چاغدا بۇ پەقەتلا نېمە بولىدۇ؟ تۆت شەكلى تۆت بولىدۇ دەيدۇ. أولا تعريف الشكل وأقسامه. بىرىنچى شەكىلنى تونۇشتۇرۇش، شەكىلنىڭ تەرىپى ۋە ئۇ شەكىلنىڭ قىسىملىرى. الشكل هو الهيئة الحاصلة للقياس من وضع الحد الأوسط بالنسبة للأصغر والأكبر دون اعتبار الأسوار. وهذا التعريف يعطينا أربعة أشكال للقياس وبيان ذلك. بىرىنچى، شەكىلنى تونۇشتۇرۇش. ۋە ئۇ شەكىلنىڭ قىسىملىرىنى تونۇشتۇرۇش ياكى ئۇنداقتا، أولا تعريف الشكل وأقسامه ئوقۇلۇش كېلىدىكەن. بىرىنچى، شەكىلنى تونۇشتۇرۇش ۋە ئۇ شەكىلنىڭ قىسىملىرىنى تونۇشتۇرۇش. مۇنداق. بىرىنچى، شەكىل دېگەن نېمە بولسا، شەكىل دېگەن ئۇ قىياس ئۈچۈن بىر ھاسىل بولغان، بىر مەيدانغا كەلگەن، ئۇ بىر كۆرۈنۈش، قىياسنىڭ بىر كۆرۈنۈشى ئۇ، ھەيئىتى، تاشقى شەكلى ئۇ. ھەددىل ئەۋسەتنىچۇ قويۇشتىن ئىبارەت قىياسنىڭ بىر ھەيئىتى، تاشقى كۆرۈنۈشى. ئەسغار، ھەددىل ئەسغار ۋە ھەددىل ئەكبەرگە نىسبەتەن ھەددىل ئەۋسەتنى قويۇشتىن ئىبارەت. قەيەردە كەلدى، قايسى شەكىلدە كەلدى؟ ئۇ سۇغرادا قانداق بولدى؟ سۇغرادا، مەسىلەن، ھەددىل ئەۋسەت مەھمۇل بولدىمۇ ياكى مەۋزۇ بولدىمۇ دېگەندىن ئىبارەت. ھەددىل ئەۋسەتنى قويۇشتىن ئىبارەت. يەنى ئۇنىڭكى سۈرىلىرىنى قاتارغا ئالماستىن. سۈرىلىرىنى ئۇنىلا ھېسابلاشقان چاغدا بۇ شەكىل ۋاقىتتا شەكىل ھالىتىدە بولماي، دەرب بولىدۇ-دە، پەرقى شۇ ئەمدى. شەكلى سۈرىنى قاتارغا ئالمايدىغان، سۈر ئۇنىڭدا قىلىشتىن بۇرۇنقى ھالىتى، ھەيئىتى شەكىل دېيىلىدىغان. سۈرنى قاتارغا ئېلىشتىن بۇرۇنقىسى. سۈر قاتارغا ئېلىنغاندىن كېيىن دەرب بولىدىغان، مەسىلەن. بۇ خىل تونۇشتۇرۇش بىزگە بۇ قىياسنىڭ تۆت شەكلىنى بىزگە بېرىدۇ. قىياسنىڭ تۆت شەكلىنى سۇنىدۇ بىزگە. بۇنىڭ باياناتى. بىرىنچى، الشكل الأول أن يكون الحد الأوسط محمولا في الصغرى موضوعا في الكبرى، مثل كل مجتهد ناجح وكل ناجح محبوب دېگەندەك. بىرىنچى شەكىل ئەۋۋەل، ئۇنىڭدا ھەددىل ئەۋسەت سۇغرادا مەھمۇل بولىدۇ، كۇبرادا مەۋزۇ بولىدۇ. كل مجتهد ناجح وكل ناجح محبوب دېگەن ئوخشاش. بۇ جىق دەپ دېيىلىپ كەتتى. بۇ ناھايىتى روشەن مەسىلىلەرنىڭ بىرى. الشكل الثاني هو ما كان الحد الأوسط محمولا في الصغرى والكبرى، مثل كل إنسان حيوان ولا شيء من الفاكهة بحيوان. مانا بۇنىڭدىنچۇ ئىككى شەكىل سانى قانداق بولدى دېگەندە، ھەددىل ئەۋسەت سۇغرادىمۇ ۋە كۇبرادىمۇ نېمە بولدى؟ مەھمۇل بولدى. ھايۋان، ھايۋاندىن ئىبارەت. قېلىپ قالغىنى لا شيء من الإنسان بفاكهة قالدى. نەتىجىچۇ؟ نەتىجە بۇ. الشكل الثالث هو ما كان الحد الأوسط موضوعا في الصغرى والكبرى، مثل بعض الحيوان ناطق ولا شيء من الحيوان بنبات دېگەندەك. بۇ شەكىل سالىس قايسى، قانداق بولىدۇ دېسە، بۇ ھەددىل ئەۋسەت ئېتىبارى بىلەن، بۇ ھەددىل ئەۋسەت سۇغرادىمۇ ۋە كۇبرادىمۇ ئىككىلىسىچۇ مەۋزۇ بولىدۇ. سۇغرادىمۇ ھەددىل ئەۋسەت مەۋزۇ، كۇبرادىمۇ مەۋزۇ. مەسىلەن، بعض الحيوان ناطق دېدۇق، ھايۋان بۇ يەردە مەۋزۇ بولدى. ولا شيء من الحيوان بناطق دېدۇق. بۇ كۇبرا، بۇنىڭدىمۇ ھەددىل ئەۋسەت نېمە؟ بۇ ھايۋان، بۇ مەۋزۇ ئەنە. بۇنى ئېلىۋەتتۇق، بعض الناطق ليس بنبات دېگەن چىقتى-دە. خوش، شەكىل سالىسكە مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ئەمما شەكلۇ رابىئ. الشكل الرابع هو ما كان الحد الأوسط موضوعا في الصغرى محمولا في الكبرى، مثل كل فقيه عالم وليس بعض الشعراء بفقيه. هذا مع ملاحظة أن الترتيب المذكور هو ترتيب بحسب الرتبة، فأكمل الأشكال هو الشكل الأول. خوش. تۆتىنچى شەكلى ھەددىل ئەۋسەت سۇغرادا مەۋزۇ بولدى، كۇبرادىچۇ مەھمۇل بولدى. نەق شەكىل ئەۋۋەلنىڭ تام تەرسى، نەق ئەكسى. كل فقيه عالم وليس بعض الشعراء بفقيه دېدۇق. كل فقيه عالم سۇغرا. مانا ھەددىل ئەۋسەت پەقىھ بولدى، مەۋزۇ بولدى. ليس بعض الشعراء بفقيه كۇبرا بولدى. ھەددىل ئەۋسەت بۇنىڭدا بۇ كۇبرادا مەھمۇل بولدى. ئۇسى بىپەقىھىندىن ئىبارەت. نەتىجە نېمە بولدى دېگەندە، ليس بعض العالم بالشعراء دېگەن چىقتى. بۇنى سالىب جۈزئىينى نەتىجە بەردى. سالىب جۈزئىي نەتىجە بولىدۇ. بۇ شۇنى مۇلاھىزە قىلىشلارغا چوقۇم يۇقىرىدا بايان قىلغان تەرتىپ، ئۇ تەرتىپتۇركى، مۇشۇ ئورۇننىڭ ھېسابى بىلەن. جۈملىدىكى ئورۇننىڭكى، مۇشۇ ھەددىل ئەۋسەتنىڭكى نەدە كەلدى، مەۋزۇدىمۇ، مەھمۇلدىمۇ، ئۇ بۇ دېگەندەك رۇتبەت ھېسابى بىلەن بولغان تەرتىپ بۇ. شەكىللەرنىڭ ئەڭ يېتەرلىكىراقى، ئۇ بولسا ئەڭ تۈزۈكراقى شەكىل ئەۋۋەل دەيدۇ. ئەڭ تۈزۈكى مۇشۇ. قالغانلىرى مۇشۇ ئەۋۋەلقىسىغا يانداشتۇرۇپ، ئىككىنچىسى ئىككىنچى دەرىجىدىراق، ئۈچىنچىسى ئۈچىنچى دەرىجىدىراق، تۆتىنچىسى ئەڭ تۆۋەن ئورۇندىراق. مۇشۇنىڭغا ئوخشاش. ثانيا، تعريف الضرب وأقسامه. ئىككىنچى، بىرىنچى شەكىلنى تونۇتقان ۋە شەكىلنىڭ قىسىملىرىنى تونۇتقان. ئەمما يەنە دەربنى تونۇتۇش ۋە ئۇ دەربنىڭ قىسىملىرىنى تونۇتۇش. ثانيا، تعريف الضرب وأقسامه. دەربنى تونۇتۇش ۋە ئۇ دەربنىڭ قىسىملىرىنى تونۇتۇش. الضرب هو الهيئة الحاصلة للقياس من وضع الحد الأوسط بالنسبة للأصغر والأكبر مع اعتبار الأسوار. وهذا التعريف يعطينا 16 ضربا لكل واحد من الأشكال، منها المنتج ومنها العقيم. وبيان ذلك أن القياس مركب من مقدمة صغرى ومقدمة كبرى، وكل من المقدمتين لها أربعة أحوال، هي صغرى كلية موجبة، صغرى كلية سالبة، صغرى جزئية موجبة، صغرى جزئية سالبة، والكبرى كذلك، كبرى كلية موجبة، كبرى كلية سالبة، كبرى جزئية موجبة، كبرى جزئية سالبة. دەرب دېگەنلىك ئۇ قىياس ئۈچۈن ھاسىل بولغان بىر كۆرۈنۈش. ئۇمۇ ئەسغەر ۋە ئەكبەرگە نىسبەتەن، يەنى سۇغرا ۋە كۇبراغا نىسبەتەن ھەددىل ئەۋسەتنىڭ ئورنىدىن قىياس ئۈچۈنچۇ قولغا كەلگەن بىر كۆرۈنۈش. ئەمما بۇنىڭدا سۈرنى قاتارغا ئېلىش بىلەن، سۈرسىز شەكىل بولغان بولسا، مەيدە سۈرنى قاتارغا ئېلىش بىلەن كل، بعض، ليس كل، ليس بعض، لا شيء، لا واحد دېگەنگە ئوخشاش سۈرلەر. مەسىلەن، مۇشۇ سۈرلەرنى قاتارغا ئېلىش بىلەن ئۇ دەرب بولغان بولىدۇ. سۈرسىزچۇ شەكىل دېيىلىدۇ دەيدۇ. بۇ تەرىپ ئەمدى دەرب دېگەننىڭ تەرىپى، هو الهيئة الحاصلة للقياس من وضع الحد الأوسط بالنسبة للأصغر والأكبر مع اعتبار الأسوار دېدۇق. بۇ تەرىپ ئەمدى بېرىدۇ، بۇ تەرىپ بىزگىچۇ سۇنىدۇ، 16 دەربنى سۇنىدۇ دەيدۇ. ھەر بىر ئۈچۈن شەكىلدىن بولغان ھەر بىر ئۈچۈنچۇ 16 دەربنى سۇنىدۇ. ئۇنىڭ قاتارىدىن ئۇ نەتىجە بېرىدىغىنى بار. ۋە ئۇنىڭ قاتارىدىنچۇ نەتىجە بەرمەيدىغىنى بار، ئەقىملىرى بار. ئاشۇنىڭ باياناتى ھەقىقەتەن قىياس دېگەن بىرىككەندۇر، مۇقەددىمەت سۇغرا ۋە مۇقەددىمەتىل كۇبرادىن. بۇ ئىككى مۇقەددىمەت بولغان ھەر بىرى، مۇقەددىمەت سۇغرا ۋە مۇقەددىمەتىل كۇبرادىن بولغان ھەر بىرى، ئۇنىڭ ئۈچۈن تۆت كۆرۈنۈشى بار، تۆت ھالەتى بار. ئۇ بولسا سۇغرا، مەسىلەن، سۇغرا كۇللىيە مۇجىب بولۇش، سۇغرا كۇللىيە سالىب بولۇش، يەنى سۇغرانىڭ ئۆزى سۇغرا جۈزئىيە مۇجىب بولۇش، يەنى ئاشۇ سۇغرانىڭ ئۆزىچۇ سۇغرا جۈزئىيە سالىب بولۇش. مانا بۇ تۆت ھالەت بولدى. كۇبرا مانا شۇنىڭغا ئوخشاش. كۇبرا كۇللىيە مۇجىبە، كۇبرا كۇللىيە سالىبە، كۇبرا جۈزئىيە مۇجىبە، كۇبرا جۈزئىيە سالىبە. ھە. مۇشۇنداق بولىدۇ دەيدۇ بۇنىڭدىن. ھەر بىرسىنىڭ تۆت ھالىتى بولىدۇ. سۇغرانىڭ تۆت ھالىتى، كۇبرانىڭ تۆت ھالىتى. تۆۋەندە ئۇنى تەپسىلىي بايان قىلدىم ئىنشائاللا. ونضرب الصغريات الأربع في الكبريات، ونضرب الصغريات الأربع في الكبريات الأربع. يكون لكل قياس 16 ضربا، منها المنتج ومنها العقيم. ھەم بىز بۇ تۆت سۇغرانى تۆت كۇبراغىچۇ كۆپەيتىمىز. بولىدۇ، ھەر قىياس ئۈچۈن 16 دارب بولغان بولىدۇ. ئۇنىڭدىن مەھسۇلات نەتىجە بېرىدىغان بولىدۇ ۋە ئۇنىڭدىنچۇ نەتىجە بەرمەيدىغان، مەھسۇلاتسىز ئەقىملىرىمۇ بولىدۇ. ھەدە، خۇد ھەدە دېمەكچى. ھەدە دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى خۇد ھەدە، بۇنى تۇتۇڭ، بۇنى ئۇنتۇپ قالماڭ دېگىنىدە ئەمدى بۇ. ولا ننسى أن القضية الشخصية في قوة الكلية والمهملة في قوة الجزئية، كما أن النتيجة تتبع الأخص، ياكى تتبع الأخص. فإن كان في القياس جزئية كانت النتيجة جزئية، وإن كان في القياس سلب كانت النتيجة سالبة، وإن كان فيه سلب وجزئية كانت النتيجة سالبة جزئية. بۇ مۇشۇنداق، بۇنى خۇد ھەدە، بۇنى تۇتۇڭ. ۋە ئۇنتۇپ قالمايمىز بىز چوقۇم قەزىيە شەخسىيە دېگەن كۈللىنىڭ قۇۋۋىتىدە، كۈللىنىڭ كۈچىدە، كۈللىنىڭ مەنىسىدە. قەزىيە مۇھمىل بولسا جۈزئىينىڭ قۇۋۋىتىدە دېگەن گەپنى ئۇنتۇپ قالمايمىز. قانداقكى ئۇنتۇپ قالمايمىز؟ ھەقىقەتەن نەتىجە دېگەن ئەڭ نېمىگە، نەتىجە دېگەنچۇ، ھېلىقى ئەڭ بىچارە، ئەڭ چۈپرەندە، چاكىنا نەرسىگە ئەگىشىدۇ. ئەگەر بىر مۇقەددىمە، مۇقەددىمەت سۇغرا كۈللى بولۇپ، مۇقەددىمەتىل كۇبرا جۈزئىي بولۇپ قېلىپ قالسا، مەسىلەن، پەرزەن، نەتىجە جۈزئىي بولۇپ قالىدۇ، ئاشۇنى تارتىپ كېتىدۇ دەيدۇ. ئەگەر مۇقەددىمەت سۇغرا، مەسىلەن، سالىب بولۇپ، مۇقەددىمەتىل كۇبرا مۇجىب بولغان بولسا، نەتىجە سالىب بولىدۇ دېگەندەك. نەتىجە ئىككى نەرسىنىڭ ئەڭ ئەخەس، ئەڭ بەك ئاددىيغا ئەگىشىدۇ دەيدۇ. ئەگەر قىياستا، مەسىلەن، جۈزئىي بولغان بولسا، نەتىجە جۈزئىي بولىدۇ. بۇ قىياسنىڭ يەنە بىر تەرىپى كۈللىي بولسىمۇ، بىر تەرىپى قىياس جۈزئىي بولۇپ قاپتۇ. نەتىجە جۈزئىي بولۇپ كەتتى، شۇ ئەدناسى تارتىپ كېتىدۇ نەتىجىنى. بولىدۇ، نەتىجە جۈزئىي بولىدۇ. ئەگەر قىياستا سالىب بوپتۇ. ئىككى قەزىيەنىڭ بىرسى مۇجىبە، يەنە بىرسى سالىب ئىكەن. قىياس مەندە سالىب بولمىسا، نەتىجە سالىب بولىدۇ. ئەگەر ئۇ قىياستا ھەم سالىب بوپتۇ، ھەم جۈزئىي بوپتۇ. نەتىجە سالىب جۈزئىي بولىدۇ دەيدۇ. مۇنداق ئەخەسكە تابىئ بولىدۇ نەتىجە دېمەك. خوش. القواعد العامة للقياس. ئەمدى قىياس ئۈچۈن بولغان ئومۇمىي قائىدە. بۇنىڭدىن سەككىز خىل قائىدە باركەن، قىياسنىڭ ئومۇمىي قائىدىسىدىن. بۇنى تۆۋەندە كۆرىمىز، ئىنشائاللا. بىرىنچى، يتألف القياس من ثلاثة حدود لا أكثر. قىياس پەقەت ئۈچ ھەددىن بىرىكىدۇ. ھەددىل ئەسغەر، ھەددىل ئەۋسەت ۋە ھەددىل ئەكبەر دېگەن مۇشۇ ئۈچ خىلدىن بىرىكىدۇ. لا أكثر. بۇنىڭدىن كۆپ ئەمەس. ئۈچ نەرسىدىن بىرىكىدۇ دەيدۇ. ئۈچ ئاناسىردىن نېمە بولىدۇ؟ شەكىللىنىدۇ قىياس. بۇ ئۈچ ئاناسىرنىڭ بىرى نېمە؟ سۇغرا، ھەددىل ئەۋسەت، ھەددىل سۇغرا، ھەددىل ۋۇستا، ھەددىل كۇبرا دېگەندىن ئىبارەت. ئۇنىڭدىن جىق ئەمەس. في كل قياس لا بد من مقدمة موجبة، أي لا تلزم النتيجة عن سالبتين. ھەر قىياستا بىرىنچى، بۇ ئىككىنچى شەرت بۇ، ئىككىنچى قائىدە. ھەر قىياستا مۇقەددىمە مۇجىبدىن لازىم. ھەر قىياسچۇ لازىم، مۇقەددىمە مۇجىبدىن لازىم. دېمەك، لازىم كەلمەيدۇ نەتىجە سالىبەتەيندىنچۇ، ئىككى سالىب بىر يەرگە كېلىپ قالسا، ئۇ نەتىجە بەرمەيدۇ. ئىككىسىنىڭ بىرسى ھېچ بولمىسا مۇجىب بولۇشى كېرەك. ئىككىلى سالىب بولۇپ قېلىپ قالسا، بۇ نەتىجە لازىم كەلمەيدۇ دەيدۇ. ئۈچىنچى، في كل قياس لا بد من مقدمة كلية، أي لا تلزم نتيجة عن جزء. ئۈچىنچى نېمە بولۇشى كېرەك؟ ھەر قىياستا مۇقەددىمە كۈللىيە بولۇشى كېرەك. ئەلەلئەقەل بىرسى مۇقەددىمە كۈللىيە بولمىسا بولمايدۇ. ئۇ ئىككىلىسى جۈزئىي بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭدىن ھەم بىر نەرسە، بىر مەھسۇلات نەتىجە چىقمايدۇ. تۆتىنچى، النتيجة الموجبة لا تلزم إلا عن موجبتين. أي إذا كانت إحدى المقدمتين سالبة فالنتيجة سالبة حكما. ئەن مۇجىب بولغان نەتىجە لازىم كەلمەيدۇ، بۇ مۇجىب بولغان نەتىجە. لېكىنلا بۇ ئىككىلىسى، سۇغرامۇ ۋە كۇبرامۇ، ھەر ئىككىلى مۇقەددىمەتەين مۇجىب بولۇپ قېلىپ قالسا، ئۇ ۋاقىت نەتىجە مۇجىب بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغاندا، ئەخەسكە تابىئ بولۇپ كېتىدىكى، يا سالىب بولۇپ قېلىپ قالىدۇ. سالىب بولىدۇ دەيدۇ. يەنى قاچان ئىككى مۇقەددىمەتەين بىرسى سالىب بولسا، نەتىجە ئۇ بىززەرۇر سالىب بولىدۇ دەيدۇ. ھەتمەن سالىب بولىدۇ. بەشىنچى، النتيجة الكلية لا تلزم إلا عن كليتين. أي إذا كانت إحدى المقدمتين جزئية فالنتيجة جزئية حتما. ئەم كۈللىي نەتىجە لازىم كەلمەيدۇ، لېكىنلا ئۇ ئىككى مۇقەددىمەتەين ئىككىلىسى كۈللىي بولسا، ئەڭگە نەتىجە كۈللىي بولىدۇ. ئەگەر ئىككىسىنىڭ بىرسى كۈللىي بولۇپ، يەنە بىرسى جۈزئىي بولۇپ قالسا، تەبىئىيكى نەتىجە جۈزئىي بولىدۇ. يەنى قاچانكى بولسا ئىككى مۇقەددىمەتەين بىرسى جۈزئىي بولسا، نەتىجە ئەخەسكە تابىئ بولۇپ، نەتىجىمۇ بىلا شەك جۈزئىي بولىدۇ دەيدۇ. وقد جمعت القواعد الرابعة والخامسة في قولهم النتيجة تتبع أخص المقدمتين. تۆتىنچى ۋە بەشىنچى قائىدە توپلىدى، جەمئىي قىلدى. نېمىنى دېسە، ئۆزىنىڭ سۆزىدىكى نەتىجە ئىككى مۇقەددىمەتەيننىڭ ئەڭ ئەدناسىغا ئەگىشىدۇ دېگەن بۇنى جەمئىي قىلدى. دېمەك، بۇنى ئېسىمىزدىن چىقىرىپ قويماسلىق لازىم دەيدۇ. ئىككى مۇقەددىمەتەين نەتىجىنىڭ ئەڭ ئەدناسىغا ئەگىشىدۇ دېگەننى ئېسىمىزدىن چىقىرىپ قويماسلىق لازىم. تۆتىنچى ۋە بەشىنچى قائىدە بۇنى ئۆز ئىچىگە ئالدى، بۇنى توپلىدى دەيدۇ. ئالتىنچى بۇ. يەتتىنچى، لا بد أن يكون الحد الأوسط مستغرقا في مقدمة واحدة على الأقل. يەتتىنچى، ھەددىل ئەۋسەت، بۇ ئوتتۇرىدىكى مۇتەكەررىر بولغان، بۇ كۆۋرۈكلۈك رول ئوينىغان بۇ قەزىيە، سۇغرا بىلەن كۇبرانىڭ ئارىسىدىكى كۆۋرۈكلۈك رول ئوينىغۇچى بولغان ھەد، يەنى ھەددىل ئەۋسەت، بۇ ئۆزىنىڭچۇ ئەپرادىنىڭكى ھەممىسىنى ئۆز قوينىغا ئالسا بولىدۇ. مۇستەغرىقەن دېگەن. بىر مۇقەددىمىدە ھېچ بولمىغاندا بىر مۇقەددىمىنىڭ ئۆزى بولسۇن، ئەپرادنىڭ ھەممىسىدە مۇستەغرىق بولسا بولىدۇ، يەنى شامىل بولسا بولىدۇ. سەككىزىنچى، لا يجوز أن تشتمل النتيجة على حد مستغرق إلا إذا كان هذا الحد مستغرقا في مقدمة. نەتىجە بىر ھەد مۇستەغرىقنى ئۆز ئىچىگە ئالالمايدۇ. لېكىنلا قاچانكى بولمىسا بۇ ھەد ئۆزىنىڭ مۇقەددىمىسىدە مۇستەغرىق، مۇشتەمىل بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ نەتىجە بىر نېمە، لېكىنلا قاچان بولمىسا بۇ ھەد مۇستەغرىق بولمىسا، ئەپرادنىڭ ھەممىسىدە مۇقەددىمىچۇ مۇستەغرىق بولغان بولسا، نەتىجە ھەدكە، ھەد مۇستەغرىق بولالايدۇ. ھەدنى ئۆز ئىچىگە ئالالايدۇ. بولمايدۇ، نەتىجە ھەد بىلەن تۇتىشالماي، ئىرتىبات باغلىيالماي قېلىپ قالىدۇ. دەيدۇ. ئەم ئىستىغراق دېگەننىڭ مەنىسى نېمە؟ ومعنى الاستغراق هو شمول الحد لجميع أفراده. وعدم استغراقه معناه عدم شموله لجميع أفراده. وذلك مثل قولنا كل حديد معدن، فقد حكمنا على جميع أفراد الحديد بأنها مندرجة في المعدن، فهذه القضية مستغرقة الموضوع، وهكذا إلى آخره. ئىستىغراق دېگەننىڭ مەنىسى ئۇ، شۇ ھەدنىڭكى ئۆز قوينىغا ئېلىش. بۇنىڭ ئەپرادنىڭ ھەممىنى ھەد ئۆز ئىچىگە ئالسا بولىدۇ دەيدۇ. ھەد ئەل ئەۋسەت بولسۇن. مەسىلەن، ھەددىل ئەۋسەت بۇ يەردە ئۆزىنىڭكى ئەپرادنىڭكى ھەممىسىگە، ئەپرادنىڭ ھەممىسىنى ئۆز قوينىغا ئېلىش كېرەك دەيدۇ. ئۇنىڭ ئىستىغراق بولمىدى دېگەنلىكنىڭ مەنىسى نېمە دېسە، ئۇ ئۇ ھەدنىڭكى ئۆز قوينىغا ئالماسلىق، ئەپرادنىڭ ھەممىسىنى ئۆز قوينىغا ئالماسلىقتۇر. مەسىلەن، قانداق دېسە، ئاشۇ بىزنىڭ كۇللۇ ھەدىدىن مەدەنۇن دېگەن سۆزىمىزگە ئوخشاش. چوقۇم ھۆكۈم قىلدۇق بىز، ھەدىدنىڭ ئەپرادىنىڭ ھەممىسى ھۆكۈم قىلغان. كۇللۇ ھەدىدىن مەدەنۇن. تۆمۈرنىڭ ھەممىسى نېمە؟ بىر نېمە؟ كانغا ئائىت مەھسۇلاتلار دېگەندەك. ھەدىدنىڭ ئەپرادىنىڭ ھەر قاندىقى ھۆكۈم قىلدۇق. شۇنىڭ چوقۇم بۇ ھەممىسى نېمە؟ مەدەننى چىقىرىپ كەتكۈچى. بۇ يەردە ئەپرادنىڭكى، ھەدىدنىڭ ئەپرادىنىڭ ھەممىسىگىچۇ بۇ مەدەن دېگەن بىلەن بۇنىڭغا ھۆكۈم قىلدۇق. بۇ مەدەن دېگەن ھۆكۈم ھەدىدنىڭ ئەپرادىنىڭ ھەممىسىگە شامىل بولدى. ھەممىسىگە مۇستەغرىق بولدى. بىرسىمۇ ئۇنى سىرتىدا قالمىدى. قانداق ھەدىد بولسا، قاچان، قايسى زاماندا ۋە قايسى زېمىندا ھەدىدلا بولسا، ئۇ مەدەن بولىدىغانلىقى. دېمەك، مەدەن دېگەن بۇ ھۆكۈم ھەدىدنىڭ مەۋدۇنىڭكى بۇ ئەفرادىنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالدى. بۇنىڭ ئۆزى نېمە؟ ئىستىغراق دېگەن شۇ دەيدۇ. بۇ قەزىيە مانا مەۋدۇنى ئۆز ئىچىگە ئالغۇچىدۇر. ۋە شۇنىڭغا ئوخشاش قالغانلىرى دەيدۇ. خوش. بۇ دەرسىمىز بۇنىڭ بىلەن، مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. كېيىنكى داۋامى ئىنشاللا يەنە داۋاملىشىدۇ. باشلايمىز ئىنشاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.